زیکیں روچا مولانا ہدایت الرحمان صاحب ءَ یک نعرے جتگ ات کہ لاپتہ افراد لواحقین، آئی ءِ فیملی ممبران اور اے دگہ عوام سجیں گوادرا بیاہنت۔ گڑا ہمے ہمچینا انشاءاللہ تعالی مرچی من چہ کیچا اتکگوں وتی سنگتانی ہمراہیا اور منا ادا ہما فیملیز گوناں کہ آہانا 4 ماہیں آ لاپتہ کنگ بوتگاں۔ اشانی توکا نعیم رحمت یک اسٹوڈنٹے، شاپکا چہ تعلق داری، اور آئی ہمراہ اکبر اسلم جو کہ امان اللہ آٹوز تربت بازار چہ چست کنگ بوتگاں اور ظلم و زوراکی ہما حد توامیں پوریں کہ اشانی اغوا کنگ ءِ ساتھ ساتھ CCTV جو کیمرہ لگتگاں، اودے آ کیمرہ تک وتکگاں برتگاں گوں۔ اور دگہ یک نوجوانے مئے شاہ آباد ءَ چہ تعلق داری، شاہ آباد آپسرا چہ شفیق دلدار، اور اے شفیق دلدار چہ بازار ءِ توکا چہ حجامی ءِ دکان ءَ چست کنگ بوتا۔ آ 7 تاریخ ءَ سیمی ماہ 2022 ءَ۔ ایشی ءَ را بھی نوں تقریباً 3 ماہ ءَ چہ برزیں کہ ایشی ءَ را چست کتا لاپتائیں اور ہچ آئی ءِ ہتا پتا نیستیں۔ اور دگہ مئے یک نوجوانے کلیم اللہ، کلیم اللہ محمد شریف، جو کہ دکرم ءِ جو پل ایں، ہما پل ءَ یک پلاسٹے بوتا، ایشانی کاروبار ہمے کش و کرا ایں، ایشانی اودا سروسی ہستیں، بلاک ءِ تلئی ہستیں، ظاہر ہے کہ اودا مخلوق کاروبار کنگا ایں، نوں یک دھماکہ بی تو عوام ءَ گرے چست کنے برے، بلے اے وڑا نہیں۔ انو ہما 32 روچے کہ دھرنا ما شما ادا داتگ ات و پدا 16 دسمبر ءَ وزیر اعلیٰ کہ ادا وتی جھوٹائیں دعواہاں چی وتی پارلیمانی ایدگہ ممبرانی ہمراہی ءَ کیت ادا مئے گوما یک دروگیں دعوی کنت و پاد کے۔ بلے ما سمجھتا زانتا اور اشانا ما انوگی نہیں، بلکہ 75 سال ایں مئے گو شمئے گوما ظلم و زیادتی بوگا ایں۔ بلے ما اگر آہانا عزت داتا پہ نام بلوچیت وجہ چے کہ اللہ آہانا انچو کہ مارا بلوچی نام داتگی، آہانا ہم بلوچی نام پر بوتا۔ ہمیں وجہ ما ایشانی گوما اے مذاکرات کت، وتی پورے عوام جو ادا نندوک اتاں، آہانا ما جست کت، باقاعدہ آئی دھرنا اختتام نہ کت، بلکہ ما دھرنا را مؤخر کو، ما یک ماہ آ ٹیم ٹیم داتگ ات، بلے یک ماہ را مرچی 6 ماہ پورے ایں۔ اور ہما ٹیما ما یک وائسی ہم یلہ داتگ ات، تقریباً 21 منٹ گا عنقریب کہ من اے گپانا جت، چیا کہ آ ٹیما مولانا صاحب واسطہ وڑ وڑیں گپ آہگا ہا کہ مولانا صاحب پیسی ءَ کہ شتا، گڑا مولانا صاحب بہا بوتا۔ بلے مولانا صاحب تھنا پیسی ءَ نہ شتا۔ مولانا صاحب ہمراہی ءَ چہ کیچا چی تعلق داری من گون بوتگوں اور دگہ مئے دو سنگت گون بوتگاں۔ بلے ہما روچا من وائس یلہ دا کہ پیسی ءِ توکا سید احسان شاہ اور ظہور بلیدی، اکبر آسکانی گون اتنگوں۔ اے وائس ءِ یلہ دیگ ما ہمے واسطہ ضروری سمجھت کہ باندا روچ اے وتی وعدہ قول و قرار پورا نہ کناں، گڑا یک ثبوتے مئے کرا ہما ٹیما چیر بوتا کہ اگر اے زرا چی ٹرالر ختم نہ بوتاں، آ سائیڈا مئے بارڈر پچ کنگ نہ بو، گڑا ایشانی ذمہ دار ہمے مردماں۔ چیا کہ ہمیشہ مئے گوما وعدہ کت، باقاعدہ چیف سیکرٹری گون بوتا، اے دگہ ادارتی مردم گون بوتگاں، بلے آ حکومت ءِ توکا ہاں، آ حکومت ءِ توکا ہاں مئے گوما کہاں وعدہ کناں اور وعدہ ہاں پورا نہ کناں اور پدا ہم ملک ادا گوشی کہ مولانا ہا اے سجیں ڈیمانڈ شمئے کہ ایر کتگاں، کجا مرچی؟ کجا شمئے آ کشتی و گاڑی کہ گرگ بوتگاں کوسٹ گارڈ ءِ کرا؟ اگر اے در نیتکگاں، واجہ تئی مہربانی ہے، تئی مہربانی ہے واجہ در نیتکگاں۔ کہ تو وے پارلیمنٹ ءَ تو نشتگے۔ اگر مرچی مئے بارڈر ضلعی انتظامیہ ءِ دستا دیگ بوتا، بلے اودا ہنگا این آئی سی نہ چلگائیں، ٹوکن چلگائیں، انتظامیہ ءِ لینڈ چلگائیں، ایف سی ءِ لینڈ چلگائیں، گڑا آئی ءِ ذمہ دار تو وے۔ چیا کہ تو وے پارلیمنٹ ءَ نشتگے، تو وے انو حکومت ءِ توکا ئے، مولانا صاحب نہیں۔ مولانا صاحب یک کوشش و جہدے کنگائیں اور ہمے کوشش و جہد ءِ توکا ما آئی ءِ سپاہی، آئی ءِ ہمراہیں، انچو کہ ما پیسرا آئی ءِ ہمراہ بوتگاں، انشاءاللہ ما آئندہ بھی آئی ءِ ہمراہ ہاں۔ نوں مرچیگیں روچا اے جار جو جنگ بوتا لاپتہ افراد ءِ حوالہ ءَ چہ، مئے سجین ءَ چہ مستریں مسئلہ قوم ءِ ہمے لاپتہ افراد ءِ گیں۔ نوں عملی میدان ءَ آن گراؤنڈ کار کنگی ایں۔ اشکیں اسٹیج ءِ سرا گپ جنگی نہیں اور نہ فیس بک و واٹس ایپ ءَ پہ کوئی پوسٹ یا دگہ چی تو کار کنے۔ اگر تو کار کنگ لوٹے، اے ما ہما سنگتاناں گوشی جو فیس بک و واٹس ایپ ءَ نشتگاں تنقید کنگا ہاں۔ مولانا صاحب یک پوسٹ داں کہ وزیر اعظم لاپتہ افراد کو بازیاب کراؤ۔ گڑا آئی پشتا کمنٹ یلہ ہاں کہ تئی چی، تئی چی، تئی کجام کار؟ اڑے مئے کار کہ نہیں، تو بوتگے پارلیمنٹ ءَ انچو وقتے ما چی دیستا؟ ہمیں ترقی ءِ نام ءِ سرا، اگر اے پورٹ ءِ نام ءَ بہ بی یا کجام، یہ ترقی ءِ نام ءِ سرا سوائے فوجی و سیکورٹی چیک پوسٹ ءَ ابید شما چی داتا مارا؟ شما ہمیں پارلیمنٹ ءِ توکا موجود بوتگے، ہمدا شما نمائندہ بوتگے، تربت، کیچ، گوادر، پنجگور ءِ شما نمائندہ ئے، مکران بلوچستان ءِ شما نمائندہ ئے، بلے ما مئے گو شمئے دیما ایں کہ پیسرا ما چون تذلیل کنگ بوتگاں ہمے چیک پوسٹانی سرا۔ بلے اللہ ءِ شکر ایں، مرچی تو تربت ءَ چہ درا کراچی ءَ برو، کوسٹ گارڈ ءِ چین تک ءَ ترا نداراں۔ ایف سی وتی جاگہ۔ انو آ وتی کارکردگیاں دیما بیاراں ہیر بکناں، بلے آئی ءَ چہ الٹا انگا مئے سرا تنقید کنگا ہاں، مولانا ءِ سرا تنقید کنگا ہاں، حق دو تحریک ءِ سرا تنقید کنگا ہاں۔ یار، سجینا چہ مستریں ثبوت حق دو تحریک ءِ منو، من شمئے دیما ہوں کہ منا 2005 ءَ چہ من وتی اسٹوڈنٹ ءَ چہ ختم کتا، من کاروبار ءَ لگتگ بوتگوں۔ یک روچے من پہ اے اسٹیج ءَ یا اے گپ نہ کتگاں۔ چیا کہ اے اسٹیج ءَ اے گپانی جنگ ءِ واسطہ ترا اے برے مردمانی توکا پترگ لوٹی، ترا آہانی غم و دکھ و درد زانگ لوٹاں۔ ادا 32 روچے دھرنا کہ ما اتکگوں، ما اشانی تکلیف، اے گوادر والانی تکلیف جنجال دیستگاں، اور تربتا جو مئے تکلیف و جنجالاں سجیں یکیناں، سجیں یکیں بنجاہ چہ پیداکاں، اور آ بنجاہیں واجہ ایف سی، ہمیں ریاستی ادارہاں چی سجیں بوگا ہاں، اور ہمیں ادارہاں انو مئے علاقہ ءِ توکا ما وتی جنجال و مصیبتاں اگر دیما ایر بکناں، سجین ءَ چہ مستریں جنجال و جیڑہ ہمے ایف سی ءِ داشتگیں نام نہاد بلوچ، ہما گدار و دلاراں کہ مرچی باندا مئے گو شمارا چو وروگ ءِ وڑا کاٹگا ہاں۔ منشیات ءِ شکل ءَ، منشیات چیا واسطہ بند نہ بی؟ اے بلائیں بارڈر ءَ تو بند کنے، ڈیزل و پٹرول ءَ بند کنے، بلے منشیات ءَ تو بند کت نہ کنے، چیا واسطہ؟ تو نہ لوٹے، تو بند کنگ آئی ءَ نہ لوٹے، چیا کہ تئی ہما سہولت کار، تئی ہما ڈیتھ اسکواڈ، آ تئی واسطہ دلاری و گداری کا اے قوم ءِ۔ تو آئی ءَ را سہولت دیئے، تو آئی ءَ را ڈرگز دیئے، تو آئی ءَ را منشیات وت دیئے کہ برو بہا کن، سرعام بہا کن۔ آئی ءَ را نہ انتظامیہ جست کن، نہ ایف سی، نہ اے دگہ ادارہ۔ ہمیں نارکوٹکس فورس، ہمیں نارکوٹکس فورس اے وت مردم داشتگاں منشیات فروش۔ اور ہمے مردماں باندا پوشی ایشانی خلاف کہ ما شما در میاہن، گڑا پارلیمنٹ ءَ پدا ہمیشاں کاری۔ ہمے آرتگ انت مئے دیما ہاں، ہمیشاں پارلیمنٹ ءَ کاری، منشیات فروش، ہما ڈیتھ اسکواڈ ءِ مردم کہ یک خوفے، یک بیمے اے عوام ءِ دل ءِ توکا نشتہ، ہر وقت ءَ بی بی، بلے نون نبی انشاءاللہ تعالی۔ نو اے خوف، اے بیم، اور ہما جو مئے زبان ءِ سرا تالہ لگتا، خاموشی ءِ، اے چپ، اے چپ نو نی، اے تالہ پرشتا۔ نو ہر یک مردمے ادا گوادر بی بی، کیچ بی بی، مکران، اے ہر یک مردمے مولانا ہدایت الرحمن جوڑ بی انشاءاللہ۔ ڈاکٹر دین محمد بلوچ اور ذاکر مجید تقریباً 13 سال بی ایشانا لاپتہ کنگ بوتگاں۔ 13 سال کہ ریاستی ادارہ اور کاف، I S I گوشگ بی پاکستان ءِ نہ، بلکہ پورے دنیا ءِ کامیاب ترین ادارہ I S I, انگتا 13، 14 سال ایشی جرما درگیتک نہ کنگا ہاں۔ چیا کہ جرم یکے کہ ظاہر بی گڑا تو آئی ظاہری عدالت ءِ جاگہی ءَ تو رے پی، تو عدالت ءَ برتی نہ کنے۔ تو انچو وقت ایشانا کہ داشتگاں، تو ایشانا عدالت ءَ چیا واسطہ نیارے پیش نہ کنے۔ جمہوری ملکی، جمہوری ملکی پاکستان، آئی آئین استاں، گڑا اے آئین، اے جمہوریت، اے تنا پنجاب ءِ واسطہ، اے مئے بلوچستان ءِ واسطہ نہیں۔ یا تو بلوچستان والانا انسان ہی نہ سمجھے۔ آخر تئی مسئلہ چی ایں؟ تئی مسئلہ چی ایں آخر؟ نو اے جیڑہاں انچو وقتی ما برداشت کتا، ما صبر کتا، ہمے نام نہادیں پارلیمانی جو مئے سربراہاناں اے نشتگ بوتگاں پارلیمنٹ ءَ، بلے گوستگیں 20 سال، اے 20 سالے کہ ما شما بچاراں کہ ما شما کجام کجام مصیبتانی آماچاں اور کجام وزیر چیا گپ نہ جناں۔ چی ءِ واسطہ ہچ نہ گوشاں پہ عوام ءِ واسطہ۔ ووٹ و نہ داتا، عوام ءَ شنا ووٹ منی کلا و نہ داتا۔ ایشانا انو آرمی چیف کہ اتکگا تربت ءَ، اے بلائیں دیوان ءِ توکا آرمی چیف ءَ وت علن الاعلان گو کہ ایشان، احسان شاہ نشتگا، ظہور بلیدی، زبیدہ جلال، اور اے دگہ پارٹی نشتگ اتاں، گوشی ایشانا سجینا ٹپا مئے نیمگا لگتا آرگ بوتگا، بلے آئندہ نہ بی۔ اے گپ اقراری کو وت، اے و شرمیں مقام اے مردمانی واسطہ، واللہ ممرتین اتاں، ہما کم کہ ہما گلاسی آپے توکا ممرتین اتاں کہ آرمی چیف نشتہ ایشانی دیما ایشانا گوشگا ایں کہ اے ٹپا جتگینا آرتگینا، بلے آئندہ نہ بی۔ یار، اے شمئے عوام ءِ جہد بوتا، اے شمئے کوشش بوتا کہ آرمی چیف تربتا کے، پنجگورا کے۔ آذان بوگا۔ بہرحال، اے شمئے جہد، شمئے کوششیں اور شمئے جہد اور ہمے کوششا چے نوں اے نام نہاد پریشاناں۔ اے انچو پریشاناں کہ اشانی لاپ و ورگ و چرگ بند بوگا ایں۔ چیا کہ انو عوام اگر چست بہ بی، گڑا اے یک و دو، چار و شش مردم ہچ کت نہ کناں۔ انو اے جہد شمئے گیں، انشاءاللہ تعالی ہر شمئے جہد بھی دیما روتیں۔ ادا کس پہ پشت عواما چہ بس پس پشت ہچ مذاکرات نہ بی، ہر چیز بھی شمئے دیما بی، ہر چیز بھی ہر کس سرپد بی۔ بلے ہمے فیس بک اور واٹس ایپ نندوکانا من گوشی تو چیا مرچی نیائے ادا نہ نندے۔ ما چہ کیچا چہ پیداکاں ادا موجود آں، ہمے لاپتہ افرادانی مسئلہ سرا ما ایشانی اظہار یکجہتی ء گوما، بلکہ گون آں، انشاءاللہ قدم بہ قدم گون آں۔ اور ہمے لاپتہ افراد اے مردمانی کہ نام ما شمارا گے، نعیم رحمت، اکبر اسلم، شفیق دلدار، کلیم اللہ، ایشانی فیملیاں یک درخواست کتا شمارا عواما چی، کل بلوچ راج چی درخواست کتا کہ نوں ما دم برتا لوگے نندگا، نوں ما لوگا نشت نہ کنا۔ اور چون نشت کنا لوگا؟ یار ما و شما وتارا ہما لوگے مردم بسمجھیں، ما و شما وتارا ہما لوگے مردم بلیکیں، ہمے ٹوٹلا بجنا کہ مئے براتے گاریں یا مئے چکے گاریں یا مئے پتے گاریں، چون نشت کنے ما و شما لوگا؟ نوں اے فیملی والہاں دم برتا۔ ایشاں 28 جون ء سے شنبے ء روچ ء جار ء جتا کہ ما رواں ڈی بلوچ ء بند کناں، مئے ہمراہداری بکنے۔ اور انشاءاللہ تعالی حق دو تحریک آ فیملیانی ہمراہ ایں۔ کجام وڑیں تاوانے اے فیملیزاں ضرورت بی، مالی یا جانی، اودا کہ رواں روڈ ء سرا ننداں، گڑا واپسی ء قدم نی، پشتا کنزوکائی پدا نی۔ آ ریاست انچو کہ ظلم و جبر کنگا ایں مئے سرا، انچو کہ ہمے ریاست ء ظلم و زوراکیانی وجہ ء مئے چچو نوجوان شتا کوہ، ہمیشانی ظلم و زیادتی ء وجہ ء چی، ہمیشانی ظلم، ہما ظلم کہ شروع ء تربت ء توکا مئے جو ہمے مسنگ پرسنانی باڈی لاش دور دیگ بوتا، ایشاناں ڈرل کنگ بوت۔ ایشانا بالکل یکیں دستارا 10 10 جاگہ ڈرل کنگ بو، آری بلیڈ سرا کاٹ کنگ بوتا۔ اے وڑیں میت کہ یکے گندی، یک براتے گندی، یک پتے گندی یا یک چکے گندی، گڑا منی خیالا آئی واسطہ ادا نندگے روچ نباں، مجبور بی آ تپنگ زوری کوہ رو۔ بلے نوں مولانا صاحب ءِ اے جہد ءَ اور حق دو تحریک ءِ اے جہد ءَ کہ اے ہمائی اسٹارٹ بندات بوتا، ما اتکگاں پر امن جد و جہد ءِ نیمگا، پر امن جد و جہد۔ نوں اگر باندا روچ ہمے پر امن جد و جہد اودا ڈی بلوچ ءَ کہ نندی، اور تو اگر اودا ظلم بکنے ایشانی سرا، یا کوئی ٹارچر بکنے، یا دگہ کشت و خونے بکنے، بلے تو اودا کہ کوہ والا مردماں جنگا ئے، تو آناں دہشت گرد قرار دیگا ئے۔ ہمے تئی ظلم و زوراکی ءِ وجہ کہ کوہ رواں، آ ظاہر تپنگی چست کتا تئی گوما میڑی، آ تئی دیما نہ جھکی، آ مقابلہ کاں، یا تو ترا کشی یا وترا کشارینی۔ بلے آ کہ جنگ باں، تو گوشے دہشت گرد آں۔ بلے اے مردم کہ ادا پنڈال ءِ چیرا نشتگاں، ایر سیاہیں روڈ ءِ سرا، اے تئی دیم پہ دیم اتکگاں، تئی گوما گپ ءِ جنگا کہ مئے حقاں بدے، وتی حقاں لوٹگا ہم۔ ہما حقاں کہ تو 75 سالیں کشگ و برگ و ورگا ئے تئی۔ گوں ہمے مئے چند نام نہاد غدارانی وجہ چے۔ ایشانا من غدار گوشیں۔ بلے ایشاں کہ اے پنڈال ءِ چیرا نشتگاں، تو بیا ظلم بکن ایشانی سرا، گڑا دہشت گرد کئے بی؟ تو بے یا ہی باں؟ ایشانا تپنگ گون نی، ایشانا قلم و کاپی گون ادا اتکا نشتگاں۔ اور یقین بکنے، ایشانی مستریں دباؤ، مستریں پریشر ہمے دھرنا و احتجاجی ریلیاں کہ پوریں دنیا ءِ توکا ایشانی دیم ظاہر بی۔ پاکستان ءِ اے ریاست ءِ دیم ظاہر بی کہ اے چونیں ظالمیں ریاست ءَ گوں بلوچاں چی کنگ ءَ انت، چی ءِ واسطہ کنگ ءَ انت گوں بلوچاں۔ اے سرزمین ءِ وجہ چے، اے سرزمین کہ مئے مادر ءِ وطن، ایشی ءَ را ما گوشاں مادر ءِ وطن، اے بلوچستان، آئی ءَ را بلوچ ءِ کار نی، بلوچستان ءِ کار انت۔ بلے آئی ءَ را بلوچ ءِ اگر کار نی، گڑا ما روچ و رمانی تئی دیما نشتگاں، تو شپ ءِ وقت ءَ چیا کائے لوگ ءَ دور کنے؟ ما روچ و رمانی تئی دیما ہاں، تو شپ ءِ وقت ءَ چیا کائے لوگ ءَ دور کنے، مردماں چست کنے برے؟ بیا ہمدا، یا آخر تنگ اتکگاں ترا چی؟ اے ترا چی ناراضاں؟ اے عوام وتی ناراضگی ءِ اظہار کنگاں تئی گما۔ اے ترا چی راضی نیاں؟ اے تئی ریاست ءَ چی راضی نیاں؟ اے تئی ریاستی ادارہ چی راضی نیاں؟ اور ہمے انتظامیہ جو تو بنائیتا، آ بھی تئی پٹو ہیں۔ آ بھی ہما گپا کہ تو جنے ہما کار کنتے۔ آئی ءَ را بھی عوام ءِ گپ پریشانی نہیں۔ آرمی چیف کہتے ہیں، اے دیوان ءِ توکا زانے چی گوشی، ما ہمودا موجود اتاں۔ گوشی مولانا ای درتکا چہ گوادر ءَ مئے اسلام آباد ءَ کرسی سرتگ۔ گڑا بہ سمجھے نا۔ جنجال و تکلیف، پریشانی و سک باز انت حقیقت ءَ۔ اے پہ ادا اسٹیج ءَ گوشگ ءَ بیان ہم نہ بنت۔ اور اے دگہ سنگت ہم موجود انت، آ بھی تقریر کننت انشاءاللہ تعالی۔ بہرحال یکیں دست بندی شمئے گوما کہ پروپیگنڈا اور اے وڑیں دگہ گپاں گوش مدارے۔ پروپیگنڈا کنوک ہمائیں کہ عملی میدانا کار کت نہ کن۔ اور ہما مردم کہ عملی میدانا کارائیں، آ کاہاں پاداں کشاں کہ عوام چے بزن بہ بی۔ بلے انشاءاللہ تعالی اے وڑیں جہد چد و پیسرا نہ بوتا۔ بہرحال ہمیش انت، ہمے مردیں مولانا ہدایت الرحمن صاحب کہ آ غدار و دلار کہ مرچیگیں روچا پورے دنیا ءَ پیش دارگ ءِ واسطہ کہ بلوچستان منی گوما ہمن ایں، منی گوما گون ایں، منی گوما ہمراہ ایں، چیا کہ ہمے غدار جو پارلیمنٹ ءَ نشتگاں، آ و ہمائی ءِ گپ ءَ جناں۔ ہما کہ ہرچی گوشنتی ادا ہرچی ظلم و زیادتی بوگا ایں، آ کور ءَ نہ گنداں، آ گنگاں گوشت نہ کناں، آ کر ءَ ہمے عوام ءَ گوش داشت نہ کناں۔ بلے نوں مئے گوں شمئے فرض ایں کہ آہاں ما پارلیمنٹ ءَ روگا میلاں۔ اور بازیں مردم گوشی کہ بائیکاٹ بکنے، الیکشن ءَ چہ بائیکاٹ بکنے۔ اگر ما بائیکاٹ بکناں، آ وکاری وتی لتے منشیات فروش و ڈیتھ اسکواڈ مردم، آ گڑا مئے کو شمئے کا چی سوچی؟ کوشش کنے، کوشش کنے کہ ہمیں مرد مجاہدیں کہ ایشی ءَ را چون مضبوط کنے ما شما کہ ای انشاءاللہ مئے گو شمئے جنگ لڑیت انشاءاللہ تعالی۔ سلامت بات۔